وترحمنا لنڪونن من الخاسرين. اها دعا ڦٽي ڪري اها دعا گهري ٿو اللهم اني اسالک بحق محمد وآله اي منهنجا الله مان توکان سوال ٿو ڪيان ته مون کي محمد ۽ آل محمد جي صدقي معاف فرماء. رب ڪريم جي ذات بابرڪات جبريل کي روانو فرمايو آ، جبريل وڃ، جبريل وڃ ۽ وڃي منهنجي پياري آدم عليه السلام کي چئو قد غفرتک مون توکي معاف ڪيو، پر آدم مون کي خبر آ، مان رب کي خبر آ، تون ماڻهن کي ٻڌاء ڪيف عرفت محمدا محمد ڪيئن سڃاتوئي؟ ولم اخلقه اڃا ظاهري طرح محمد آيو ته ڪونهي، تو ڪيئن سڃاتو؟ الله پڇي نه، آدم ڏسي نه ته توکي مون کي ڪير ٻڌائي؟ الله پڇيو، خبر جي هوندي، آدم ٻڌايو، اسان کي خبر پئي اڄ تون ٻڌين ٿو. آدم عليه السلام عرض ٿو ڪري، لما نفخت في روحي فرفعت راسي فرأيت مڪتوبا علي قوائم العرش او منهنجا مولا! جڏهن منهنجي هن بوتي ۾ تو روح ڦوڪيو هو، روح ڦوڪڻ کان بعد ۾ مان مٿو مٿي کنيو، مٿي مٿي کڻڻ سان عرش تي ڏسان ته تنهنجي نالي سان منهنجي محبوب نبيء جو نالو لکيو پيو آ. مون کي پڪ ٿي وئي ته جنهن جو نالو پنهنجي نالي سان تو گڏ لکيو آ سو توکي سڄي جهان کان پيارو آ. اڄ دل چيو ته سڄي جهان کان وڌيڪ پياري جو وسيلو وٺي وڃان. رب ٿو چئي صدقت يا آدم لولاه ما خلقتک ولا خلقت الافلاک آدم تون سچ ٿو چوين مون کي اهو اهڙو ته پيارو آ جي اهو نه ٺاهيان ها ته توکي به ڪو نه ٺاهيان ها ته عرش ڪرسي به ڪانه پيدا ڪيان ها پنهنجو رب هجڻ به ظاهر ڪو نه ڪيان ها جو ڪجهه مان پيدا ڪيو آ سڀ صدقو محمد مير جو آ. يا رسول الله! اي منهنجا ڀائرو، عزيزو دوستو، هاڻي اوهان سمجهي ويا هوندا ته اسان جي نبي ڪريم کي سڀ خبر آهي. آهي يا ناهي؟ منهنجي محبوب ڪريم جي لاء جيڪو چوي ته 40 سال معاذ الله ڪتاب آ هڪڙو آئين اي اعتقاد. ديوبندن جو هڪڙو مولوي آ علي محمد نالو اٿس لاڙڪاڻي جو آ ان ان ڪتاب ۾ لکيو آ ته نبي کي 40 سال نه ڪا قرآن جي خبر هئي نه ڪا ايمان جي خبر هئي هاڻي تون پاڻ فيصلو فرما جي عيسيٰ عليه السلام کي ڄمڻ سان خبر آ ته خدا جو قسم آ منهنجي محمد ڪريم کي به اڳي ئي خبر آهي. درود پاڪ پڙھ هڪڙي حديث پاڪ ياد اچي وئي آ توکي ٻڌائيندو وڃان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما نبي پاڪ صلي الله عليه وسلم جي خاندان ۾ ڏاڏن ۾. هڪڙو ڏاڏو آ، جنهن جو نالو آهي حضرت نزار. ڇا آهيس نالو ادا؟ سڀئي ڏاڏي چئو ڇا آهيس نالو؟ نزار، نون، زي زنجير، الف ۽ را. شجري ۾ توهان ڏسندو ته نبي پاڪ عليه السلام جو ستون يا اٺون ڏاڏو آ. پيء ڏاڏو، پڙ ڏاڏو، تڙ ڏاڏو، مٿي ڏاڏو، ان کان پوء ستين نمبر تي نبي ڪريم جو ڏاڏو ٿو ٿئي حضرت نزار. هڪڙي ڏهاڙي طبقات الڪبريٰ، طبقات ابن سعد مشهور ڪتاب آ، حديث پاڪ جو آ، اسماء الرجال جو به آهي، سيرت پاڪ جو به آ، ان ۾ لکيل آ. هڪڙي ڏهاڙي حضرت نزار رضي الله تعالٰي عنه پنهنجي پٽن کي سڏايو، او منهنجا پٽڙو! جيء بابا! وڃو منهنجا هزارين اٺ بيٺا اٿو، انهن منجهان سو اٺ ڀلا ڪاهي اچو. پٽ ويا. هزارها اٺن جو مالڪ هو، ان مان سو اٺ چونڊي ڪاهي آيا. بابا ڇا ڪرڻو آ؟ بابا اهي سو اٺ ذبح ڪيو. انهن جو گوشت پچايو. مڪي ۽ گرد و نواح ۾ ٻهراڙين ۾. ۾، ڳوٺن ۾ جاڏي ڪاڏي دعوت ڏيو، ماني پچائي سڀن ماڻهن کي کارايو. هزارها ماڻهو اچي گڏ ٿيا. سڀ ڪو پڇي پيو نظار، 108 پٺان ٿي ڏي خبر. پٽ پرڻايو ٿي؟ نه. پٽ ڄائو ٿي؟ نه. پٽ جو عقيقو آ؟ نه. پوء ڀلا 108 ڇو کات قربان ڪيا ٿي؟ ماڻهن کي ماني کارائڻ جي لاء هيڏو وڏو انتظام ڇو ڪيو آ؟ حضرت نزار رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، ماني کائي فارغ ٿيو، ماني کائي گڏ ٿيو، ماني کائي هڪ جاء تي ويهو، پوء اوهان کي واعظ ڪري ٻڌايان ٿو ته مان 108 ڇا جي لاء ڪٺا هن. ماڻهن کي انتظار ٿي پيو. سڀئي ماني کائي اچي ويٺا. هزارها ماڻهو اچي گڏ ٿيا. 108 به ته ضرور ڪنهن ماڻهن کاڌا هوندا نه سائين. حضرت نزار رضي الله تعالٰي عنه کي چون جلدي ڪر ٻڌاء اسان پنهنجي ڪم سان وڃون. حضرت نزار رضي الله تعالٰي عنه هڪڙي پهاڙي آ، هڪڙو جبل آ، ان جي مٿان چڙهي بيٺو آ، ماڻهو سڀ هيٺ ويٺا آهن، فرمائي ٿو ڳالهه ٻڌو مان ڇو اٺ ڪٺا آهن سائين ٻڌاء، فرمائي ٿو روزانو مان ڪعبة الله جو طواف ڪندو آهيان، سال گذري ويا آهن، اڄ به مون بيت الله جو طواف پئي ڪيو، طواف دوران مون پڙهيو پئي لبيڪ اللهم لبيڪ لبيڪ لا شريڪ لڪ لبيڪ ان الحمد والنعمة لڪ والملڪ لا شريڪ لڪ لبيڪ جو هڪڙو چڪر پڙهيم، ٻيو چڪر پڙهيم، ٽيو چڪر پڙهيم، جنهن مهل چوٿين چڪر ۾ آيس، لبيڪ مون پڙهڻ شروع ڪئي، هيڏانهن زبان سان لبيڪ پڙهان پيو، هيڏانهن منهنجي پٺيء مان لبيڪ جو آواز شروع ٿي ويو، لبيڪ اللهم لبيڪ، لبيڪ لا شريڪ لڪ لبيڪ. مون کي حيرت لڳي ته منهنجي زبان مان ته لبيڪ جو آواز اچي ٿو، پٺيء مان ڇا جو آواز آ؟ مان ڪعبة الله جي غلاف کي پڪڙي دعا گهري، او منهنجا مولا هي پٺيء مان ڇا جو آواز آ؟ ڪعبي مان آواز پيو اچي، نظار گهٻراء نه، هي آخري نبي محمد رسول الله صلي الله عليه وسلم جو تون ڏاڏو آن، ان جو نور تنهنجي پيش پٺيء مبارڪ ۾ آ، اڄ توسان گڏ محمدي نور به لبيڪ پڙهي رهيو آهي. الله اڪبر يا رسول الله حق چار يار يا غوث اعظم دستگير. حضرت نزار رضي الله تعالٰي عنه فرمائن ٿا پيا، مون کي بيت الله منجهان خدا جي ڪعبي مان الهام ٿيو ته تنهنجي پٺيء مان جنهن لبيڪ جو آواز آ اها لبيڪ محمد ڪريم جي آ. ستين پيڙهي ۾ نور آ، اڃا پوء ڇهينء ۾ اچي، ان کان پوء پنجينء ۾ اچي، ان کان پوء چوٿينء ۾ اچي، ان کان پوء ٽين ۾ اچي، ان کان بعد ٻي پيڙهي ۾ ايندو، ان کان بعد ۾ ابي سائين وٽ ايندو، ابي وٽان منتقل ٿي اما وٽ ايندو، اما کان ٿي ڪري بعد ۾ ڄمندو، پر ستين پيڙهيء ۾ آ ڏاڏي جي پٺيء ۾ آ مصطفيٰ اتي پيو لبيڪ پڙهي. ۽ ملا ٿو چوي ته نبي ڪريم کي 40 سال نه ڪا ايمان جي خبر نه ڪا قرآن جي خبر. افسوس جو مقام آ، خدا جو قسم آ، شرم جي ڳالهه آ، ٻڏي مرڻ جو مقام آ. مان ته چوندو هان ته ملا ڪلمو نه ڀريو رام رام وڃي ڪيو. ڪلمو نه ڀريو وڃي واهه گرو ڪيو. اوهان جو ڪلمي ۾ ڇا؟ جنهن نبي تي ڪلما ڀريو ۽ ان نبي ۾ عيب ڪڍو، خدا پاڪ جو قسم آ، نبي ته نبي آ پر نبي جي غلامن کي به خبر پوندي آ. مان تنهنجي خدمت گرامي ۾ هڪڙو واقعو ٻڌايان. حضرت پير سائين روضي ڌڻي چئو رحمة الله عليه انهن جي ڏاڏي جو والد صاحب هو سيد امام شاهه. ڇا هوس نالو سائين؟ سيد امام شاهه رحمة الله عليه. اصل ۾ لڪي جا ها. شاهه صدر جي ڳوٺ جا لڪي شاهه صدر سيوهڻ. پوء سيد امام شاهه رحمة الله تعالٰي عليه پير سائين روضي واري جا پڙ ڏاڏا اهي لڏي. رحيم ڏني ڪلهوڙي جي ڳوٺ ۾، خيرپور رياست ۾، کوڙا ۽ رپڙي انهن جي وچ تي ڳوٺ آ، اتي اچي ويٺا. غريبي حال آ، مسڪيني حال آ، ظاهر ۾ ڪو ٺاٺ باٺ ڪونهي، ان ملڪ جو به رهاڪو ڪونه هو، ٻئي ملڪ مان آيو آ، ماڻهو قدر ڪونه ڪندا ها، سڃاڻندا ڪونه ها، چوندا ها بس مڙئي شاهه آ. رحيم ڏنو ڪلهوڙو خود جيڪو هو ڳوٺ جو وڏيرو هو ملتان شريف وارن بزرگن جو مريد هو حضرت غوث العالمين رحمة الله عليه جي خاندان جو مريد آ انهي زماني ۾ جيڪو گادي نشين هو اهو ملتان شريف وارو مخدوم صاحب رحمة الله تعالٰي عليه حضرت نبي پاڪ انهي رحيم ڏني ڪلهوڙي جي ڳوٺ ۾ اچي رات جو رهيو آ خليفي جي ڪري مهمان آيا مريد آيا خادم آيا. رحيم ڏنو زميندار ماڻهو آ، پنهنجي پير جي ڌوم ڌام سان شادي ڪيائين. جمل مخدوم صاحب پنهنجي مريد وٽ ٽڪيو اچي رهيو. سيد امام شاهه کي خبر پئي ته غوث العالمين جي خاندان جو گادي نشين آيو آ، دل ۾ چيائون ته اسان جي پاڙي ۾ آيو آ، ملاقات وڃي ڪيون. الله وارا الله وارن جو قدر ڪندا آهن. ادا قدر هوندو آ اک واري کي، انڌي کي هوندو؟ ڀٽائي صاحب چوندو آ قدر وارا ڪم ٿيا کٽا خريدار، هيري ۽ ماڻڪ جي ڪي سالڪ لهندا سار، جيڪي لوهه ڪٽن لوهار، تن ڪونهي قدر سون جو. سيد امام شاهه رحمة الله عليه انهي ڪچهري ۾ ويا. مخدوم صاحب غوث العالمين جو گادي نشين کٽ تي ويٺو آ. هيٺ رليون وڇايون پيون هن، گلم وڇايا پيا هن، ٻيا ماڻهو سڀ هيٺ ويٺا هن. سيد امام شاهه رحمة الله عليه اهي به اچي مليا. ملڻ کان پوء مخدوم صاحب خوش خيرافيت ڪئي. حضرت پير سائين امام شاهه هيٺ ويهي رهيو. ٻيا به ويٺا ها. جاڳو ٿا. پير ضرور مٿي ويهندو، ٻيا هيٺ ويهندا. پير سائين امام شاهه بادشاهه رحمة الله عليه، روضي ڌڻي رحمة الله عليه جا پڙ ڏاڏا، اهي به هيٺ اچي ويٺا. مخدوم صاحب ٻئي ملڪ جو هو، سڃاڻندو ڪونه هو، خيال ڪونه ڪيائين. ڪافي دير تائين ويهي ويهي جنهن مهل محفل برخاست ٿي ته مهل مخدوم صاحب چيو بابا هاڻي سڀن کي اجازت آ، هاڻي مون کي ڇڏيو ته مان نفل پڙهان، نماز پڙهان، تسبيح پڙهان، الله الله ڪيان، وري سڀاڻي ملاقات ٿيندي. سڀ اٿي ويا، سيد امام شاهه به اٿي ويو. اهو مخدوم صاحب رحمة الله عليه جيڪو حضرت غوث العالمين جو گادي نشين هو، وڏي منزل وارو هو، روزانو ان کي عشاء جي نماز کان پوء رسول الله جو ديدار ٿيندو هو. ڏهاڙو گذريو ديدار ڪونه ٿيو. ٻي رات گئي ڏينهن ۾ ڳاڙهو هو. گهڻو ڪرتان ڪجو آهيان اٻوجهو عارضي اغثني يا سيدا. بشر غور ڪر غمگين جو اي نور نافع نامور. زال ذاتي ذڪر تنهنجو آهي راحت روح کي. سيدا صلوات تنهنجي ني الم اندوهه کي. درد دوري ڪر دفعو ڪڍ رنج دل جي روح کي. سون جيئن صفرو ٿيان، پارس لڳي جيئن لوهه کي. اغثني يا سيدا، رس يا نبي خير البشر. غور ڪر غمگين جو اي نور نافع نامور. دان توسان تنهن ڌڻي، آگي ڪيا احسان هي. بيت ملڪي داد ڪر ديان هي تعريف تنهنجي ٿو ڪري سارهه صفت سبحان هي ڇا صفت تنهنجي ڪندو عاجز عقل انسان هي اغثني يا سيدا رس يا نبي خير البشر غور ڪر غمگين جو اي نور نافع نامور. ڏاڍو رنو، ڳچيء ۾ ڳارو وجهي بيٺو آ. سهڻا مديني وارا سائين مون کان ڪهڙي خطا ٿي آ. روز ديدار ڪرائڻ وارو اڄ ٽي راتيون گذري ويون هن ديدار ڇو نه ٿو ڪرائي. اعليٰ حضرت عظيم البرڪت مجدد دين و ملت مولانا شاهه احمد رضا خان فاضل بريلوي فرمائي ٿو، فرياد امتي جو ڪري حال زار ڪي، ممڪن نهين ڪه خير البشر ڪو خبر نه هو. امتي سڏي وري نبي نه ٻڌي اهو سوال ئي ڪونه ٿو پيدا ٿئي. نبي سائين چوندو آ امتي سڏڻ تنهنجو ڪم آ، لبيڪ چوڻ مان محمد ڪريم جو ڪم آ. جنهن مهل حضرت مخدوم صاحب ٽي راتيون ٽي ڏينهن زارو قطار رنو آ، ٽين رات جي ٽائيم تي محبوبن ديدار ڪرايس، قدمن تي ڪري پيو، قبلا مون کان ڪهڙي غلطي ٿي آ، ٽي راتيون ديدار نه ٿيو آ. حضرت نبي ڪريم جي ذات ارشاد فرمائن ٿا، او مخدوم صاحب تون مون کي پيارو آن، غوث العالمين جي اولاد آن، نيڪ آن، صالح آن، توسان به منهنجي محبت آ، پر منهنجي ٻچڙي جو قدر ڪونه ڪئي، سيد امام شاهه تو وٽ آيو، ان جو تو قدر ڪونه ڪيو، توکي خبر آ ته هن جي پيشانيء ۾ محمد راشد جو نور آ. چئو سبحان الله. او مخدوم صاحب تون ڀلي ڪمال جو صاحب آن، ڀلي تون فيض وارو آن، پر سيد امام شاهه اهو آ، ان جي نسل مان هڪڙو جوان پيدا ٿيندو، جنهن جو نالو محمد راشد هوندو، جيڪو گهڻي دنيا جي حصي کي فيض سان ڀرپور ڪري ڇڏيندو. مون کي رڳو ان جي ڪري خيال ٿيو آ ته تو منهنجي سچي جاء نشين محمد راشد جي ڏاڏي جو قدر ڪونه ڪيو. چي قبلا مون کي خبر ڪانه هئي، خبر پوي ها ته مان قدر ڪيان ها. پاڻ فرمائن ٿا، صبح تون هن سان هلي وڃي ملاقات ڪجان. صبح ٿيو آ، رحيم ڏني ڪلهوڙي کي گهرائين، ابا تنهنجي پاڙي ۾ ڪو سيد امام شاهه آهي؟ چي هائو سائين هڪڙو شاهه صاحب آ، لڪيء کان هلي آيو آ، چئو ته گهرايونس. مخدوم صاحب فرمائي ٿو، گهرايو نه، مون کي وٺي هلو، مون کي حبيبن ڏوراپو ڏنو آ. قدر وارا ڪم ٿيا، کٽا خريدار، هيري ۽ ماڻڪ جي ڪي سالڪ لهندا سار، جيڪي لوهه ڪٽن لوهار، تن ڪونهي قدر سون جو. او منهنجا دوست عزيز! جي الله جي ولين کي اڳواٽ خبر پوي، الله جي ولين کي اڳواٽ اطلاع ملي ته فلاڻي جي پشت ۾ هڪڙي پيڙهي ڇڏي ٻي، ٻي ڇڏي ٽين، ٽين کان چوٿين پيڙهي ۾ الله جو ولي آ ته محبوب تي ڏوراپا پيو ڏي. ۽ ڇا محبوب محمد عربيء جي ذات جو شان ڪو ولين کان گهٽ ته ڪونهي؟ ولين کي عزت به رسول الله جي ڪري ملي آ. ۽ ان محبوب جي لاء هڪڙو امتي ڇا چوي ته 40 سال نبي کي خبر ڪانهي ڪا، مون کي خدا جي ذات جو قسم آ ولين کي اڳي ئي خبر پوندي آ. پوندي آ يا ڪانه پوندي آ؟ حضرت غوث العالمين بدين آيو آ. غوث بهاوالحق ملتان وارو بزرگ بدين ۾ آيو آ، گهوڙي تي سوار آ. جمل لواري شريف واري درگاهه واري جاء تان لنگهي ٿو ته گهوڙي تان لهي ٿو پوي. جتي هٿ ۾ کڻي پيادل هليو آ. مريدن پڇيو، سائين مسجد ڪانهي، مقام ڪونهي، هن جڳهه تي عيدگاهه ڪانهي، اوهان پير ڇو اگهاڙا ڪيا آهن؟ حضرت مخدوم صاحب رحمة الله عليه غوث العالمين فرمائن ٿا، ابا! هيء جيڪا سرزمين آ، هن جاء تي الله جو ولي ايندو. چئو چئو، ڏاڍي چئو ڏاڍي. الله جو ولي ايندو، سائين ڪڏهن ايندو؟ پاڻ فرمائن ٿا، اڍائي سئو سال کان بعد ۾ ايندو، جنهن جو نالو هوندو. سلطان الاولياء مخدوم محمد زمان. ان الله جي ولي جي ادب جي ڪري مان غوث العالمين پيرن مان جتي لاٿي آ ته جاتي الله جي ولي جو آستانو ٺهي ان جاء تي جتيء سان نه وڃان. او منهنجا ادا جي ولين کي خبر پوي ٿي ته مصطفيٰ کي خبر آهي. هٿ مٿي کڻي چئو آهي. زوري ته ڪونه ٿا چئو نه. توهان جو عقيدو مڃي ٿو نه. جي ولين کي خبر پوي ٿي ته خدا پاڪ جو قسم آ منهنجي محمد عربي کي اڳي ئي خبر آ. رسول الله جي ذات بابرڪات تان قربان وڃان الله تبارڪ و تعالي جي محبوب محمد عربي جي لا ته نبي ٻڌائيندا ويا خدا جا رسول ٻڌائيندا ويا تون چوندين قصا ڪهاڻيون ٻڌائي ٿو امام شاهه جون ڳالهيون ٻڌائي ٿو مخدوم صاحب جون ڳالهيون ٻڌائي ٿو سلطان الاولياء جون ڳالهيون اچ ته مان توکي قرآن ٻڌايان خدا جي قرآن ۾ به لکيو پيو آهي. درود پاڪ بلند آواز سان پڙهندو هلجان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. قرآن ٻڌندؤ؟ قرآن کان پوء ته اعتبار ايندو نه. الله تعالي فرمائي ٿو، اذ قال عيسي ابن مريم يا بني اسرائيل اني رسول الله اليڪم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد. عيسيٰ عليه السلام پيو قوم کي چوي، اني رسول الله اليڪم، مان توهان ڏي الله جو رسول ٿي آيو آهيان، ومبشرا برسول، اوهان کي رسول جي خوشخبري ٻڌائڻ آيو آهيان، ياتي من بعدي، اهو رسول مون کان پوء اچي ٿو، اچي ٿو، اچي ٿو، اسمه احمد، ان سهڻي نبيء جو نالو هوندو احمد. ڪنهن ٻڌايو؟ زور سان چئو ڪنهن ٻڌايو؟ اڙي عيسيٰ عليه السلام نبي ڪريم جي خوشخبري ٻڌائي، مصطفيٰ جي ذات بابرڪات جي اچڻ جي اڳ ۾ ئي خوشخبري ٻڌائي ۽ قوم کي چوندو وڃي جڏهن منهنجو نبي اچيو ته سڀ ان جي مٿان ايمان آڻجو. توهان کي چوڻو آهي لا اله الا الله عيسيٰ روح الله پر جڏهن مصطفيٰ اچيو ته مان عيسيٰ خود چوانو ٿو منهنجو ڪلمو ڇڏي چئجو لا اله الا الله محمد رسول الله منهنجي نبي ڪريم تي ڪلمو ڀرجو ان حبيب جي مٿان ايمان آڻجو هاڻي تون سچ مون کي ٻڌائجان ته منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات لاء ڪو مسلمان سڏائڻ وارو ائين چوي ته نبي کي ڪا خبر ڪانهي اهو منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات جي توهين ڪري ٿو يا نه؟ ابا يا نبي جي توهين آهي يا نه؟ جو نعوذ بالله نبي کي بي علم سڏي، نبي کي بي خبر سڏي، اسان جو يقين آ ته اسان جي نبي کي سڀ خبر آهي. آهي يا ناهي؟ منهنجي محبوب محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات کي سڀ خبر آ، حبيبن ڪريمن عليه الصلوة والسلام جي ذات بابرڪات کان منهنجا دوست عزيز پورا 2000 سال اڳ جو واقعو آ، درود پڙھ ته توکي مان حديث پاڪ جي روشني ۾ ٻڌائيندو هلان. هاء هاء وري ٻيو دفعو درود منهنجي محبوب تي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. اوهان علماء کان ٻڌو هوندو ته چار شخص اهڙا گذريا هن جن روء زمين تي بادشاهي ڪئي آهي. گهڻا ڄڻا؟ ٻه مسلمان ها، ٻه ڪافر ها. انهي ٻن مسلمانن روء زمين تي بادشاهي ڪئي آ. حضرت سليمان عليه السلام ۽ سڪندر ذوالقرنين. ٻه بادشاهه ٻيا ها، اهي ڪافر ها. هڪڙي جو نالو هو نمرود، ٻئي جو نالو هو بخت نصر. ان ٻنهي به ڪافرن روء زمين تي بادشاهي ڪئي آهي. بخت نصر جيڪو هو، ابراهيم عليه السلام جي زماني ۾ به هو. ابراهيم عليه السلام دنيا مان وصال ڪري ويو. ان کان پوء به جيئرو هو، هلندي هلندي موسيٰ عليه السلام جي زماني تائين، موسيٰ عليه السلام کان پوء الله جو نبي آيو حضرت دانيال عليه السلام، انهيء تائين جيئرو هو. دوستو عزيزو! هڪڙي ڏهاڙي بخت نظر خواب لڌو خواب، پر خواب لهڻ کان بعد ۾ صبح جو جنهن مهل جاڳيو، تنهن مهل هن پنهنجا جادوگر گهرايا، ڪاهن گهرايا، عالم گهرايا ته مان رات خواب لڌو آ، مون کي خواب جو تعبير ٻڌايو. 300 عالم اچي گڏ ٿيا. بخت نصر کي چيو ته ڪهڙو خواب آ، ٻڌاء ته اسان توکي ان جو تعبير ٻڌايون. بخت نصر چوڻ لڳو آ، خواب لڌو اٿم پر وسري ويو آ. خواب جو تعبير به ٻڌايو، خواب به توهان ٻڌايو. ڪاهنن چيو سائين، خواب تون ٻڌاء، تعبير اسان ٻڌائينداسين. باقي خواب توکان وسري ويو آ ته اسان کي ڪا به اهڙو علم ڪونهي جو تنهنجو خواب به دل مان ڪڍي وٺون، اهو بيان به ڪيون، وري تعبير به ٻڌايون. بخت نصر چيو ڀلا ڪو اهڙو ماڻهو سجهيو جيڪو منهنجو وسريل خواب ٻڌائي، تعبير به ٻڌائي. ڪاهن چوڻ لڳا هائو، هڪڙو الله جو ٻانهو آ، جنهن جو نالو آ دانيال عليه السلام، تنهنجي ملڪ ۾ رهندو آ، تون ان کي گهراء، اسان کي اميد آ تنهنجو خواب به ٻڌائيندو ته تعبير به ٻڌائيندو. اهي ڪاهن ڪافر ها. چئو ڪاهن، ڏاڍي چئو، زور سان چئو. ڪافرن کي به خبر هئي ته نبي ٻڌائيندو آ دل جي ڳالهه. اڄوڪو وهابي ته ڪافرن کي به ماري ويو آ. چي نبي کي ڀت جي پٺيان جي خبر ڪانهي. اڙي توکان ته نڀاڳا اهي ڪافر چڱا ها، جيڪي اهو ته مڃيندا ها ته الله جي نبيء کي غيب جي خبر هوندي آ. دوستو عزيزو! اسان جي ٺري ميرواهه ۾ سچي ڳالهه مان خدا جي گهر ۾ ويٺو آهيان. هي ٺري نظاماڻين واري نه، هڪڙي ٺري نظاماڻين جي ٽنڊي غلام علي ڏي آ. هي جيڪا خيرپور واري ٺري آ. اسان جي ٺري ميرواهه جي شهر ۾ واڻي جي دڪان تي هڪڙو سني ۽ هڪڙو وهابي ويٺا ها. ائين ڳالهڙ ڪندي ٽڪري پيا. سني چئي ته نبي حاضر ناظر آ. وهابي چئي ته نه. واڻيو چپ ڪيو ويٺو ٻڌي. گهڻي دير تائين جنهن مهل وڙهيا، تنهن مهل چئي مسلمين بس ڪيو مون کي هڪڙي ته ڳالهه ٻڌايو. چي چئو، چي هن سني کي چي تون بس ڪر مان هن کان ٿو پڇان، جنهن جي ڏاڙهي توکان فٽ کن وڏي آ. چي مولوي صاحب ڳالهه ته ٻڌاء، هي جيڪي دنيا ۾ جهيڙا ٿا ٿين جهيڙا اهو ڪير ٿو ڪرائي؟ چي شيطان. ڪير ٿو ڪرائي؟ چي ڀلا جي اڄ آمريڪا ۾ جهيڙو ٿئي ته ڪنهن ڪرايو؟ چي شيطان. چي ڀلا جي انڊيا ۾ جهيڙو ٿيو ته ڪنهن ڪرايو؟ چي شيطان. چي ڀلا ڪراچي ۾ جهيڙو ڪرايو ته ڪنهن؟ چي شيطان. چي پنڊي ۾ جهيڙو ڪرايو ته ڪنهن؟ چي شيطان. چي پوء مولوي صاحب مون کي ته افسوس آ شيطان جتي ڪٿي حاضر ناظر آ توهان جي نبي کي طاقت ڪانهي ڪا؟ واڻيي چئي مون کي افسوس آ مسلمان تنهنجي مسلماني تي جو تون هڪڙي شيطان لاء چوين ٿو ته آمريڪا ۾ به آهي اهو ساڳي ٽائيم تي انڊيا ۾ به آهي ڪراچي ۾ به آهي پشاور ۾ به آهي ايٽ اي ٽائيم تي پوري دنيا ۾ رهي سگهي ٿو ۽ تون پنهنجي نبي لاء چوين ٿو مون کي ته افسوس آ ته تو پنهنجي نبي تي ڪلمو ڇو ڀريو آ. چيڙي بس ڪر بس ڪر توکي ڀيڻا ڪهڙي خبر واڻيا چي بس ته مان ڪيان ٿو پر حال تنهنجي مسلماني جو به پورو آ. اهڙي دانگي گهمائينس جو ملان اٿيو هليو ويو جواب ڏئي ڪونه سگهيو. افسوس آ خدا پاڪ جو قسم آ دعا ڪر شل خدا حسد کان بچائي چئو آمين ڪيني کان بچائي سمجهن سڀ ڪجهه ٿا پر ختم الله علي قلوبهم وعلي سمعهم وعلي ابصارهم خدا هنن جي دلين تي، اکين تي، ڪنن تي مهر هڻي ڇڏي آ. شل خدا تعاليٰ نبي جي شان سڃاڻپ جون اکيون عطا فرمائي. ها سائين ڳالهه پئي ڪيم. ياد آ؟ ڪهڙي؟ دانيال عليه السلام واري. خواب وارو ڳالهه. ٻروچ کي به ادا خواب وارو ڳالهه. توهان کي ايترو به يادگيرو ڪونهي. او منهنجا ادا بخت نصر دانيال عليه السلام کي گهرايو. حضرت دانيال عليه السلام کي چيس مون رات خواب لڌو آ، خواب وسري ويو آ، خواب به بيان تون ڪر، تعبير به بيان تون ڪر. حضرت دانيال عليه السلام ارشاد فرمايو، ڪا وڏي ڳالهه ڪانهي، تو رات خواب لڌو آ، هڪڙو بت تو ڏٺو آ، جنهن بت جو مٿو سون جو آ، جنهن بت جي ڍڍري چانديء جي آ، جنهن بت جون ٽنگون پتل جون هن، جنهن بت جا پير ٺڪر جا هن، پير هن جا زمين تي هن، مٿو هن جو آسمان تي آ، پوري روء زمين ۾ هن جو وجود پکڙيو پيو آ. اوچتو هڪڙو پٿر هن جي مٿي تي ڪريو آ. مٿي تي ڪرڻ سان پٿر لڳڻ سان اهو بت ڀورا ڀورا ٿي ويو. سون، چاندي، ٺڪر پاڻ ۾ گڏجي ويا. واريء جو ڍير بڻجي ويو. ٿورڙي دير کان پوء اهو پٿر ننڍڙي مان وڏو ٿيندو ويو. ايڏو وڏو ٿيو جو پٿر زمين تي آ. ان جي چوٽي وڃي آسمان سان لڳي آ. ان پٿر مان نور جون لاٽون نڪتيون. ايتريون لاٽون نڪتيون جو پوري روء زمين کي ان نور سان ڀري ڇڏيو آ. بخت النصر چيو، يار اهو خواب. اهو ڏٺو هوم خواب. تعبير ٻڌاء. چوي ٿو اهو جيڪو بت نظر آئي، منڍي سون جي. ڍڍري چانديء جي، ٽنگون پتل جون، پير هن جا ٺڪر جا، مٿان هن جي پٿر لڳو آ. اهو بت حقيقت ۾ مختلف دين هن، جيڪي ڪوڙا مذهب هن، وڌي وڌي وڻ ٿيا، انهن جي مٿان پٿر لڳو، پٿر هنن کي ختم ڪري ڇڏيو، اهو پٿر وڌي آسمان کان مٿي هليو ويو، ان مان چارئي طرف نور ئي نور وڌي ويو. اهو منهنجي محمد عربيء جو دين ايندو، جيڪو دنيا جا ڪفر ختم ڪري، محمدي نور قيامت تائين دنيا کي ڀري ڇڏيندو. جنهن مهل بخت نظر اها ڳالهه ٻڌي ته اکين مان لڙڪ وهي آيس. چي، دانيال ڏي خبر، اهو ايندو ڪڏهن؟ حضرت دانيال عليه السلام فرمائي ٿو، تنهنجي زماني ۾ ڪونه ايندو ۽ مان ٻڌايان ٿو ته توکي به اها نعمت نصيب ڪانه ٿيندي. اهو پيغمبر ڪريم جڏهن ايندو تنهن مهل سڄي جهان ۾ مصطفيٰ جو نور پکڙجي ويندو. الله تعاليٰ جي حبيب پاڪ جو شان هوندو. وما ارسلناک الا رحمة للعالمين رب ڪريم جي ذات بابرڪات ان پياري محبوب محمد ڪريم جي ذات بابرڪات کي سڀني جهانن جي لاء رحمت بڻائي موڪليندو. او منهنجا ادا، او منهنجا پيارا ڀاء عزيز، هاڻي تون مون کي ته ٻڌاء ته منهنجي محبوب پاڪ جي اچڻ کان اڳ ۾ ته ٻيا اعلان ڪندا ويا، سائينء کي خبر ڪانه هئي. ڪاڏي ڳالهاء، زور سان ڳالهاء، ذرا ٿورو جواب ته ڏي ته محبوب پاڪ جا اعلان ٻيا پيا ڪن. منهنجا دوستو عزيزو، خصائص ڪبريٰ ۾ لکيل آ ته جڏهن منهنجي محبوب پاڪ جي ذات کي ڄمڻ کي ست ڏينهن گذري ويا، ته ستين ڏهاڙي حضرت عبدالمطلب نبي پاڪ جي ڏاڏي سائينء جو عقيقو ڪيو. ڇا ڪيائين؟ توهان ڪندا هو؟ توهان ڪندا هو ڇٺي. عقيقو سنت، ڇٺي واڻڪو رواج. عقيقي ۾ گوشت ڪبو آ، اوهان وري سولو ڳڙ وٺي رستو گرم ماني پچائي گيهه جي ڀوري ٿالهه ڀري وري ناني ويڙهو ڪري پاڻ ۾ کائي ڇڏيندا. ڇٺي ڪانهي پاڻ وٽ، پاڻ وٽ آهي عقيقو. ڇٺي ڪندا آهن واڻيا. اسان مسلمان ڇا ڪندا آهيون ادا؟ عقيقو. ستين ڏهاڙي ڪر، اٺين ڏهاڙي ڪر، ستن ڏينهن کان اڳ ۾ ڪو نه ڪبو، ستين ڏهاڙي توکي سنت آ ڪرڻ، پر پوء جڏهين به خدا توفيق ڏئي تڏهين ڪر. پٽ ڄمئي ته ٻه ٻڪر. ڌيء ڄمئي ته هڪڙو ٻڪر. ڍڳو وڏو آ، ان ۾ ست ڀاڱا. ٻه ڀاڱا پٽ جا، هڪڙو ڀاڱو ڌيء جو. پر جي طاقت هڪڙي جي آ ته هڪڙو به جائز آ. محبوب جي ڏاڏي سائين عقيقي جي ڏهاڙي نبي پاڪ عليه السلام جي مٿي مبارڪ جا وار ڪوڙيا. وار ڪوڙي انهن کي چانديء سان وزن ڪيائون. وزن ڪري ان جيتري چاندي خيرات ڪيائين. مٿي مبارڪ نبي ڪريم جي مٿان زعفران مکيائين ۽ ستين ڏهاڙي نبي پاڪ جو نالو رکيائين محمد. سڀئي چئو صلّي الله عليه وسلّم. ڏاڍي چئو صلّي الله عليه وسلّم. جنهن مهل منهنجي حبيب پاڪ جو نالو لکيائين، عقيقو ڪيائين، عرب ماڻهو عقيقي جو گوشت کائڻ آيا، پڇڻ لڳا ته تو هن پنهنجي ٻچڙي جو نالو ڇا رکيو آ؟ حضرت عبدالمطلب سائين فرمائن ٿا، مون هن جو نالو رکيو آ محمد. عرب سڳورا عربي دان ها. هن کي ٻولي جي معنيٰ ايندي هئي. محمد ان کي چئبو آ، الذي يحمد حمدا بعد حمد، محمد انهيء جو نالو آ، جنهن جي سدائين تعريف پئي هلي. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. الله تعالي قرآن پاڪ ۾ فرمايو آهي، ورفعنا لڪ ذڪرڪ او منهنجا محبوب تنهنجي واسطي اسان تنهنجي ذڪر کي بلند ڪيو آهي. نبي پاڪ چيو منهنجا مولا منهنجو ذڪر ڪيئن بلند ڪيو ٿي؟ الله تعالي فرمائي ٿو، اذا ذڪرت ذڪرت معي منهنجا محبوب جاتي منهنجو ذڪر هلندو تاتي تنهنجو به هلندو. جاتي اشهد ان لا اله الا الله هوندو اتي اشهد ان محمدا رسول الله هوندو، جاتي لا اله الا الله هوندو اتي محمد رسول الله هوندو، جاتي التحيات لله والصلوات هوندو اتي السلام عليڪ ايها النبي به هوندو. اذا ذڪرت ذڪرت معي جاتي منهنجو ذڪر تاتي تنهنجو ذڪر. سائين تو نالو ڇو رکيو آ محمد؟ محمد ته ان کي چئبو آ جنهن جي تعريف پئي هلي ئي هلي. پنهنجي ڏاڏن مان ڪو نالو رکين ها، عبد مناف جو نالو رکين ها، ٻين مان نالو رکين ها، محمد تنهنجي خاندان ۾ ئي ڪونهي، اهو نالو ڇو رکيو ٿي؟ سهڻي نبي جو ڏاڏو ٿو چوي سبحان الله چئو سبحان الله چوي ٿو ٻن سببن جي ڪري گهڻن سببن جي ڪري هڪڙو جڏهن ابرهو ڪافر ابرهو ڪافر بيت الله ڊاهڻ آيو ان ٽائيم تي اسان جا ڍڳا ٻڌي ويو. هڪڙي پاسي ڪعبو پيو ڊهي، ٻئي پاسي اسان جو مال ٻڌي ويو. اسان کي مڪي وارن چيو ته هن کي هلي روڪيون ته ڪعبو نه ڊاهه، مال به موٽايون. مان ڪعبي مان مڪي وارن کي چيو ته ڪعبي جي سفارش مان ڪونه ڪندس، باقي مال موٽائڻ لا چئو ته هلان. ابرهي وٽ آياسي. ابرهي کي ڪنهن ٻڌايو، اهو جيڪو اڳيان نوجوان سهڻي صورت وارو اچي ٿو، جنهن جي مٿي مبارڪ ۾، چهري مبارڪ ۾ رعب آ، ڪپڙا هن جا نوراني آهن، اهو مڪي وارن جو رئيس آ، سردار آ، ڪعبة الله شريف جو مجاور آ، ان کي ختم ڪراء ته پوء توکي آساني ٿي پوندي. پوء هڪڙو هاٿي. هو، هاٿيء کي ڇوڙيائين. هاٿي ماڻهو ماڻهو پيو ڪري، خطرناڪ هو. مالڪ کان سوا ٻين کي وڙهندو هو. جنهن مهل هاٿيء جي منهنجي مٿان نظر پئي، جنهن مهل منهنجي ويجهو آيو آ. برق الفيل ڪما يبرق البعير اهو هاٿي ڊوڙندو ڊوڙندو منهنجي آڏو گوڏا ڀڃي ائين ويهي رهيو آ، جيئن مالڪ جي آڏو اٺ گوڏا ڀڃندو آ. اهو هاٿي پنهنجي ٻوليء ۾ پيو چوي. او عبدالمطلب! اڄ مان توکي رائيء جيڏا داڻا ڪري ڇڏيان ها، پر ڇا ڪيان جو تون محمد جو ڏاڏو آن.